We are live. Yes, we are. وشنو هذا اللي قدام وجهي؟ I don't know. Hola, et bienvenue sur ma chaîne. Ça fait longtemps que je ne l'ai pas dit. Hey. En tout cas, bienvenue épisode 2. Keep it real. Donc l'épisode d'aujourd'hui va parler de la perte de poids. اللي بارشا ناس يسألون عليها it's way overdue exactement اما هانا جاء الوقت وعملناها exactement c'est la question هاد la question elle est revenue beaucoup oui dad comment tu as perdu le poids de grossesse oui dad comment tu as perdu ah les messages j'en ai pas là هكذا دقيقة برك شوف حاجة normal tac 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 voilà Ah. Donc voilà, c'est une question qui revient souvent. Oui, d'être comment tu as perdu le poids de grossesse, qu'est-ce que tu as fait, chienté, ouj derté. Aujourd'hui, je vais partager avec vous la routine de Aïouchinder. Et Hajar aussi, elle a une routine différente complètement de la routine de ouais. Et qui est très efficace. Oui. Donc, Kulwahad ou Shikhurjale. Hiya, Allah ybarak. Elle a un corps magnifique, elle a deux enfants. Merci, Aziz. Moi, j'ai Merci. Mais voilà. Donc, je m'en touche à l'écoute, je suis une vidéo qu'sera. Mais de quoi je suis là. Donc, voilà, on va commencer. Hajar, elle va partager avec vous la méthode taha. Où je dis, où je dirais, parce qu'elle a perdu le poids de les bébés taha ou kifash elle reste fit ou elle reste. Elle garde une belle taille. Et après ça, ça sera mon tour. Ah, je te donne bien. Et là, on va d'entier. Qui m'a habité Ben. Comme tu veux. Ben. Voilà. Aïe, ben, aïe, marhabé, bikoum. Je mets à bon, c'est très simple. Mon dos, l'youm, mon taouloush, alikoum. Au colis, bro, bikoum. Petite, notre rôle, fil. On a la hadrozef, la hadrozef. Nous devons qu'adin, qu'on a qu'adin, ma babna, ouais. Exactement. Bon, ok. Notre rôle, puis mon dos, naïe. Je mets à un anti-grossesse. نمرو واحد غوسيس نمرو اثنين بيان سور الكور نتاعك ما يتعاملش مع لي غوسيس والبيرت دو بوا كيما الكور نتاعك انت كيما الكور نتاع اكس ولا واي ولا واحد بون بريف انا فريمون اللي عاوني برشا برشا خاطر انا شوفوا الدايت نتاع نحي السكر ونحي الباستا ونحي الفخيت اللي تموت على الفخيت انا زاده نحب الفارينه البيضة والسكر وكل شيء انا ذاك يعمل لي ديبرسيون Ou ça n'a pas marché, Maya. Mais c'est efficace à l'heure. Donc, je suis en train de faire une application qui s'appelle FitnessPal. FitnessPal, je suis le concept de FitnessPal, calculatrice de calories. Tout simplement. Donc, عندك دخل فيها, عندك le breakfast, le lunch ou le dinner. وعندك باغ اكزومبل تدخل فيها البوا نتاعك الاكتويل تدخل فيها البوا ايديال نتاعك اللي تحب توصل له وتدخل فيها في وقتاش معناها الوقت اوكي قداش تحب شهر شهرين اللي عندك عرس عندك ايفينمون عام 6 اشهر وهي هو الابليكاسيون تعمل لك كالكولاتريس نتاع لي كالوري الانتيك نتاعك في النهار دونك انا شنو عملت عملت حاجه انتنس اللي هما ماهمش برشا كالوري في النهار 1200 كالوري وانا نقسمهم على راحتي نحب ناكل فريت نحب ناكل ماكدو نحب ناكل فريمون جو مانجي دو تو هيلثي ونار هيلثي وعندك كي تشوفي روحك سي سا دونك انا الشوكولاته واللي ديسير انا ذيك هي مشكله حياتي لي ديسير السكر نموت على السكر تقول لي نحي الديسير نقول لك لا بر على روحك نقعد سمينه وما ما تنحيليش السكر دونك شكون كنت نعمل وداد كنت باغ اكزومبل البريكفاست نتاعي ما يفوتش 300 كالوري فهمت ما يفوتش 300 كالوري من بعد مثلا نعمل السناك للكولاسيون ما تفوتش 100 كالوري واللانش ومن بعد نعمل سناك واحد اخرى ومن بعد نعمل السابر نتاعي وهاكا نهار اللي نحب على شوكولاته نهار اللي نحب على ديسير نحسبه نعمل له حسابه دونك من الاول البدن ما نكذبش عليكم ماهيش حاجه سهله راهو اللي يحب يضعف راهو اولا فيك انت معني انت يو هاف تو هاف ذا ويل فهمت دونك ثلاثة ايام الاولانيين الحق نحس بالجوع كرشي
كيما رمضان ومن بعد تستانس المعده تستانس دونك انا من الاول كيما من الاول ما نجمش نكذب عليكم ثلاثه اربع ايام الاولانيين تحس بالجوع تبدا غر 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 اما تستحمل وبقدره ربي تنجح معناها كي تستحمل ومن بعد المعده وحدها وحدها تصغر وتستانس بالماكله هذيك تولي ما عادش تجوع باه السبور انا في الغروسيس الاولانيه عملت الفتنس بال والفتنس بال حاجه اخرى اللي يعجبك فيه معناها تولي تفهم وتعرف قديش الكونتيتي صحيح دونك تعلمك البورشن كنترول هي راي الحكايه كلها والكونسيبت كله بورشن كنترول في عوض تاخذ صحفه كسكسي تاخذ صحفه كسكسي تنقص من الكالوري ما هاك تاكل في الفارين وهاك تاكل في السكر وكل شيء وانا الصدمه نتاعي اللي وقت اللي مثلا دخلت كسكروت نتاع تيم هورتنز اول مره نلقاه 400 كالوري يا لهوي كسكروت واحد كسكروت واحد فيه 400 كالوري اش قعد للنهار اذا انا 1200 اش قعد لي في النهار هذا البريكفاست برك دونك تتعلم في سوربريز ثاني لي تروك اللي فيهم بوكو دو كالوري اللي انت في بالك ما فيهمش بوكو دو كالوري صحيح اكزاكتومون دونك فريمون تتعلم تولي وحدك تعرف بعد معناها ان سيرتان طون ويداد ما عادش ندخل نولي نحسب نعمل كالكول في راسي فوالا وتغزر والفاز الباهية زاد اللي في الابليكاسيون اللي تدخلوا يتسجلوا احنا وي تن تو ايت ذا سيم ثينجز دونك تدخل تحط البريكفاست نتاعك تحط الخبز نتاعك تحط المايونيز تحط كل شيء يلزمك تدخله حتى من زيت الزيتونه كي مش تعمل سلطه اكسيتيرا اكسيتيرا دونك هذاك يعلمك اللي تحطه في فمك تي كونسيونت فاش قاعده تاكل وتي كونسيونت باللي كالوري وتي كونسيونت بالكربوهيدرات وبالقداش فيه من جرام سكر فهمت تولي تحسب تشوف السكر وتشوف الكربوهيدرات باه السبور انا في الغروسيس الاولانيه عملت الفتنس بال كالكولاتريس دو كالوري وعملت معاها السبور اما السبور شو كنت نعمل كنت نمشي مرتين في الجمعه اونسانت لا بعد اوكي هذايا بعد لا غروسيس بعد لا غروسيس الحق في الغروسيس رميت الاربعه سيبت السبور وسيبت كل شيء يا بارتير دو كونت ابري لا غروسيس شحال الوقت 3 mois 4 mois اوكي اي سؤال باهي هذايا بالحق هكا كتبدا تعمل السبور اي مش قبل وكانك سيزاريان اكثر اي مينيموم كانك سيزاريان اكثر هذايا كوشمون ناتوريل تنجم بعد 3 mois 4 mois نورمال دونك شكون نمشي نعمل كنت نمشي نعمل الكارديو معناها يا تطلع على بسكليت يا تطلع تجري انا باغ اكزومبل كنت نحب ستيب دونك القاو حاجه اللي تعجبكم ستيب علاش خاطر ميوزيك وكيما السبور الكوليكتيف معناها جماعي معاك ناس دونك سي موتيفون كيما الزومبا دونك ستيب تبدا عندك ستيب وتبدا 1 2 تاك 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 اي انت هذاك هو السبور نتاعك هشي بشي هشي بشي ندخل لها للكوجينه نلقاها طاها طاها نقول لها الحفله انا اللي انا ستيب نمشي اطلع اهبط نا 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 دونك جي بيردو لو بوا Fissa. Par contre, ma Zac, deuxième grossesse, j'ai pris plus de poids. Allez, je vous dis que le bédane qui fait ou que la grossesse qui fait. La grossesse, je vous dis que j'ai fait 14, 15, à peu près 15 kilos. Ou les hommes, je ne suis pas là. La grossesse, c'est la Masha'Allah, baleine. قريب ال 28 كيلو 28 24 25 كيلو هذوما قعدت تقريبا عامين باش رجعت بدني معناها ما تزربوش على رواحكم ما تضغطوش على رواحكم دونك هذوما قعدت خذيت وقتي ما رجعتش للجيم الحق قصيت على الجيم عملت كان الفتنس بال نتاع صغر لي بورسيون تاعك كل من كل شيء اما سوا كونسيون باللي تدخلوا في فمك دونك في الحالتين تمشي العمليه هذيا سواء بالسبور ولا بلاش سبور كي تعمل السبور تك تك يطيحوا وتشد طون كور بالسبور اي فوالا اما الكارديو مش كيما الويت ليفتينغ اللي قاعده نعمل فيه توا دونك بعد ما ضعفت وحطوا في بالكم يا ناس لاست 5 كيلوز معناها لي 5 ديرني كيلو لي 5 ديرني كيلو ولا لي 6 ديرني كيلو هما اصعب كيلوات
باش تخسرهم باش يهبطوا تموت تموت خاطر تلقاك تعمل في السبور وتلقاك تعمل في الفتنس بال وتحسب والميزان ما يتحركش لو كور يستاغن يقف دونك تشربوا برشا ماء ويو كيب ات معناها مت دونت جيف اب انا معناها كي نقول لكم الخمسه ولا السته كيلوات الاخرانيين خذوا لي شهر وقت اللي لو ديبو تبدا تطيح فيهم الكيلوات راهو تاك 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 معناها 2 كيلو 2 باوندز معناها كيلو بار سيمين تقريبا اي 2 باوندز بير ويك كنت نعمل سون سونتي ماشي ريجيم اللي تقتل روحك بالشهر مش ريجيم اللي تقتل في روحك فوالا وتوا انا عندي اوبجيكتيف اخر خاطر سي طيحت البوا وكل شيء توا عندي كلكو موا وي موا ولا ست موا اللي وليت نمشي للجيم مع اونترونور بيرسونيل انترونور بيرسونيل علاش على خاطر لي زوبجيكتيف نتاعي تبدلوا دونك وليت نحب على الميسكل والميسكل حكايه اخرى معناها انا ضعفت نحيت الواحد وكل شيء اما توا نحب على الخطوط سكس باكس عندك خطوط عندي خطوط ولا واي عايشك اختي دود والله يا ربي فضلك تبعوها في انستغرام دوك نحط الانستغرام تاعها تشوفوا لي فوتو تاعها عايشك دودوتي تنزيد نحط حاسيلو وانا زاد نحب نولي نعمل شويه دي سيكونس هكا في الجيم نوريكم لي زيكزيرسيس وكل شيء بون اللي ما عندهمش لي مويان باغ اكزومبل ولا الوقت باش تمشي للجيم ومع انترونور بيرسونيل كله موجود في اليوتيوب فوالا وكله موجود في الانستغرام واللي ابليكاسيون اما توا شو وليت نعمل خديت 5 سيمين هذا فريمون تشالنج عملته لروحي انا معناها باش نشوف قوه العزيمه في تيست لي ليميت نتاعك عملت 5 سيمين بلا سكر بلا فارينا بلا ديسير قصيتهم الكل كي نقول لك دخت والله العظيم دخت تعرف اتس ان ادكشن السكر اتس ان ادكشن وراسك يولي يدوخ وبدنك تدوخ انا هذا بلا سكر تاع 24 والله عملتهم 5 سيمين ما نعرفش كان بعد نجموا نحطوا التصويره عندي التصويره افون اي ابخي حاسيلو طن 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 شوفها ولا نحطها على الانستغرام فريمون الفرق كيفاش معناها تنحي السكر وتولي هاي بروتين العظم الجبن الحماد الدجاج تولي دجاجة دجاجة يتمسخر بينا لا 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 تولي ريجيم ا باز دو بروتين تولي ريجيم فوالا باز دو بروتين تولي شنو تعمل كان تحب علي ميوسكولا ونمشي دو فوا باغ سومان ماذا بيك تعمل اكشن نتاعها ما نحيولهاش طبيب ديك التيرابي نتاعي وهذه هي النقطة اللي باش نوصل لها بعد ومن بعد باش نعطيك الميكرو صاحبتي خاطرها سي تري سامبل معناها الحكاية كلها راهي عازمة فهمت سا كومونس باغ لا فولونتي لا فولونتي اكزاكتومون دونك هذه هي الحاجة الأخرى اللي هي وليت في كل غوبا نتاع النهار عندي ما بين 22 غرام أ 24 غرام دو بروتيين عادية بعد عندك لي كولاسيون تاعك ما بين لي غوبا وشفت دي ريزولتا يا ناس معناها انا اللي ما تصورتش روحي باش يطلعوا لي الخطوط لهنا في كرشي وفي ظهري وفي كتافي وكل شيء والحاجه الاخرى اللي تنجموا تعملوها فما لي بروتين شيكس هذا البروتين شيك تشريه موجود في الامازون موجود اباز دو بروتين فوالا انا شنو باش كيفاش نعملو البودغ نحطها في اموند ميلك dans les lait d'amande. Lait d'amande, خاطر ما فيهش برشا لي كالوري لي داموند وصحي اكثر من الحليب النورمال البقري. دونك تحط فيه السكوب نتاع البروتين نتاعك وهذايا تشربو 20 مينوت بعد بعد لونترينمون 20 مينوت بعد لونترينمون نتاعك تشربو يعاونك باش تعمل لي ميسكول. بون انا لي ميسكول لو ميسكول فوالا كي ما تهبطش في الميزان لا غريس ترانسفورم اون ميسكول اكزاكتومون دونك سي سا دونك انا باش نعطيكم حتى بالنوامر ما يقلقنيش كي ضعفت وصلت للبوا ليديال نتاعي اللي هو 129 128 ليفر بالكيلو تقريبا 56 57 57 قولوا 57 انا اموري واضحه خاطر طويله في الطول متر و69 متر و70 دونك 57 كيلو سي بارفي هايلين باه كي بديت كي نحيت السكر با جوست لي كيلو ما تبانيش انا نشوفك نعطيك 52 53 كيلو ما انا هبطت كي نحيت السكر ونحيت الفارينه وبديت باللي بروتيين وكل شيء توا وليت نغش رجعت نغش خاطر ما نجمش نعمل الريجيم هذاك حياتي كامله
اما وقت اللي نحيت هبطت ال 54 وقفت ومن بعد زاد زاد وليت في ال 55 اما موسكل فوالا اللي زاد موسكل معناها البوان تاعك يقف ما عادش يطيح اما انشز يو لوز انشز انا كل شهر يجي يقيس لي يقيس لي هنا يقيس لي هنا يقيس لي الدوره نتاع الفخذ ويقيس لي لهنا هذوكم ينقصوا اما البوان تاعك ما ينقصش علاش على خاطرك فما ماس مسكولير اللي كيما قال الدودو الفات يو ترانسفورم ات ترانسفورم اون موسكل انتو ماسل ouais exact وحاجة أخيرة مهمة اللي أنا بون نعمل فيه to stay fit و healthy و بدن و فيزيك أما اللي أهم من ذاك ثيرابي ouais السبور ثيرابي معني حتى كان ما تحبش علي ميوسكل ولا أعمل move سدفول سدفول و أثبتت علميا scientifiquement معناها وقت اللي تعمل السبور مخك يفرز هرمونات السعادة اللي هي الاندورفينز هابي هرمونز اللي هما تلقاوهم في الشوكولاتة اللي هما تلقاوهم في الجلاس لكريم جلاسي علاش في الأفلام ديما كي تقص مع صاحبها تلقاها تندب وتاكل في الجلاس والله شباب والله اي ديما في الأفلام وتاكل في المافنز بون المافنز والكب كيكس ليه اما كي عملت الريشيرش نتاعي الشوكولاتة والجلاس اوكي هذوما البرين اي هي ديما الجلاس تلقاها تندب وتاكل في الجلاس علاش على خاطر الجلاس ذا برين produces happy hormones happy hormones دونك ثيرابي معناها هذايا اول حاجه السبور كنت تسالوني انا ثيرابي عاونك للاندورفينز ديفولمون هاي تري بيان اليك الميكرو يا صديقتي العزيزه شكرا يا صديقتي الحبيبه انا يا جي كوم اون اي ان تران دو فيلمي افيك مون تيليفون عطيني وجهي ايوه اخبر امشي للفوتو تلقاهم في لي فوتو انا puisqu'on filme avec mon téléphone j'ai pris en capture les notes تاعي pourquoi j'ai pris des notes باش ما ننساش حتى حاجه باسكو دابيتود نقعد نهدر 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 في حاجه وننسى دوتغ تروك بلوز امبورطون دونك فوتو مش هنا عملت لهم سيف في الفوتو اوكي وانت بعثتهم لي في الواتساب حبيبي اوكي اي واز ان ذا مسجز يا ها هاكم اخر زوج وحود مل ارجع للواتساب انا لقيت كان زوز ها الواتساب دودو فوالا تري بيان الوغ الوغ لا ميثود تاعي تشبه شويه او نيفو تاع الماكله مع لا ميثود تاع هاجر موديراسيون كل شيء موديراسيون اكزاكتومون جو في فوز اكسبليكي كل شيء ان ديتاي مي انا جو ني با في دو ريجيم اي جو ني با في دو سبور بالك اون بو ابلي سا دو سبور ce que je vais vous donc je partage avec vous balek tak tak balek هذاك انا pour moi حطو في لا كاتيجوري تاع سبور وعلاش باسكو نعرق وعلاش باسكو je fais de l'effort وعلاش باسكو les palpitations تاعي يطلعوا donc pour moi ça c'est mon sport donc ها هو صرع المربع اوكي تك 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 اوكي كي تسكر برافو برافو وقفت مع لي زونفون كلش برافو برافو ريت كيفين نوليو نقولوها هكاك انا عندي ليكم اون استوس تري تري امبورطونت انا بور موا قبل ما ندخلو في لي كروسيس اي تو جو فيسي دو فير فيت 2h57 2h57 بون صافي ديجا نص ساعه رانا هنا بريس امبوسيبل او ماي جاد صباح كي نوض قبل حاشاكم ما نوض نروح لي تواليت قبل ما نغسل السنيه قبل ما افون دو فير ريان دو تو جو بران ان غران فير دو ما نورمال ما ندير فيه سيترون ما نشربو سخون ما نزيد فيه حتى حاجه ما حطوه فوق لا طاب دو نوي تاعكم كل يوم يا ديا باهيه الكاس تاع الماء وشربوه قاعدين الماء الكاس تاع الماء لو كيس كي فا فير كونت اون دور لا نوي او نيفو دو لا بوش اون ا بوكو داسيديتي في الفم يكون عندنا بزاف لاسيديتي كي تشربوا معاها الكاس هذاك تاع الماء يتخلط مع هذيك لاسيديتي اللي عندنا في فمنا هذاك سي تان برول غريس كي ا ايتي بروفي سيانتيفيكمون اي فا بروليه لا غريس ديريكت الكرشكم فارغه مازال ما كليتو والو مازال ما درتو والو تشربوه ديريكت
ومن بعد تنوضوا ديروا لا روتين تاعكم تروحوا فو فات فوتغ تواليت اكسيتيرا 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 دونك هذا الكاس تاع الماء انا جي تروفي كو عاوني بزاف الكاس تاع الماء صباح اجان و بوندون لا جورني بيان سور بلا ما نقولكم تشربوا مينيموم مينيموم 4 فير كيما هذا مينيموم 2 لتر مينيموم انا بيرسونيلمون نشرب انتر 3 لتر ا 4 لتر مينيموم ميم با 3 باهي الكلاوي هذايا وباهي لتصفيه البدن voilà. والديتوكس نشرب بزاف الماء مالوغوزمون فوز علي اليو تواليت سوفون مي سي تان هيلثي هيلثي فوالا من انا الحقسيت واحد الوقت هكذا بديت نتفلسف وندير فيه سيترون وندير فيه الكونكومبر ومن بعد جي با بي تونير سيت روتين نشرب الماء ما نورمال ما نزيد فيه حتى حاجه سي ديجا بارفي ابري سا دقيقه نبدا بالثمانيه اوكي لا اوكي هاك مربع هاك سمحوا لنا دونك فوالا لو طون دو فير ما تواليت عندي لا روتين مع لي زونفون جو مي بريبار ان كافي الصباح انا نوض على 5 ونص 6 نشرب قهوه تاعي بوحدي مع راسي اكسيتيرا ومن بعد سي لا روتين مع لي زونفون ومن بعد فير 9h30 جو مي بريبار ان بوتي داج انا كيما قالت هاجر عيني هي ميزاني ما نتبعني ابليكاسيون ني والو مي لابليكاسيون الا نتوما فوزيت با ديسيبليني لابليكاسيون تعاون بزاف سورتو لي بروميي طون بعد توالفوها انا جو مي بريبار ان بون بيتي ديج ناكل البيض ناكل ش في دي افوكا د لا طوماط لو ستيل تاع لي بيتي ديجوني ترك كل خطره كيفاش ناكل مي صباح في لو بيتي ديجوني هذاك تاع 9 ونص ما نحاسبش كاع روحي جو في دي توست ناكل جو فروماج ما نحاسبش روحي مور هذاك لو بيتي ديجوني نولي نعس روحي هذيك اسكو جو في مانجي سا ستادير في النهار بلا سي لو ميم برينسيپ ا ببري كيما تاع لابليكاسيون مي بلا ما ندخل والو عيني ميزاني نهار كي نشوف بلي جي ابوزي من الخبز كي جي مانجي اون دومي باغيت ولا اون باغيت دو بان نضربها 3 4 5 جوغ ابري جو مانج با دو بان باسكو جي ديجا فورسي سور لو بان نهار اللي ناكل شيكولا ونشوف روحي هرتها في الشيكولا لي 3 4 جوغ افنير جو مانج با دو شوكولا مي جو نو مي بريف جامي مام الا كليت الخبز والغدوه من داك جاتني هذيك الوسمه تاع الخبز ناكل مي ناكل هكا معناها ما تجوعش روحك انت تحس بالجوع ولا ما تحسش بالجوع انا كي نجوع ناكل كي تجوع تاكل كي نجوع ناكل وشنو كي ناكل دو ان نعس روحي بيان سور مي دو دو جو بران دي بوتيت بورسيون اون استوس اللي تقدروا ديروها في لي ديبو تاكلوا بالمغرفه تاع القهوه سادير سي فو فولي مانجي فوالا حاجه اللي تاكل شوربه كوسكوس نيمبورت كوا انا او ديبي جو مي سيرفي هي لاستوس هذيا جو مي سيرفي في لي بول تاع ولادي وبالمغارف الصغار تاع القهوه اوكي نهز بول تاع مون فيس اوكي ان بوتي بول وناكل بالمغرف تاع القهوه دونك كليت كي ناكلوا بالمغرف كبيره اون برون بليزيور كونتيتي une grande quantité où il classe l'assiette fait très rare. Par contre, quand vous prenez une petite cuillère, racontez que le blâcle, parce que des fois le cerveau, mal le ventre, des fois le ventre classe t'amarre, mais l'information mais elle mal pas le cerveau. Donc tu te dis t'as coulé, t'as coulé, t'as coulé. On va te faire très cher. C'est ça. Mais tu sais roche que non. Mais tu as biche kirschik marche. Voilà. Mais tu te pas habes. Mais tu te pas l'information au cerveau, tu kirschik déjà là, il m'ouvre, il m'amarre. Donc ne te prive pas. بصح هدري مع روحك. انت بينك بين روحك اليوم فضحت من هذيك جاريت جو ليميت كاين واحد حاجه اخرى تري امبورطون اللي هي لو سيرفو لو سيرفو il est très intelligent oui le cerveau il est hyper intelligent le cerveau كي انت تقتل ليه بالشر quand tu fais des régimes draconiens ou تقتل ليه بالشر ما تعطيهش ياكل كي تعطيه ياكل même t'as une carotte ou là t'as une tomate ou là t'as une je sais pas que concombre il va écrabber il va commencer à produire de la graisse ou alors parce qu'il est en mode survie il va se dire hadi je t'qtelni bchar starving mode starving mode hadi t'qtelni bchar donc elle je sais pas c'est quand la prochaine fois qu'elle va me donner à manger donc ga wach taklo même taklo des petites quantités kayen nes bzaf يلقاو روحهم شي ما ياكلوش بزاف ما ياكلوش يقتلوا روحهم بالجوع بصح ما يشيانوش بيان سور ما تشيانيش باسكو تو سكو تو فا مانجي طون سيرف طون كور يفا لو ستوكي باسكو يفا سو ميتر اون مود دو سيرفي ما على بالوش وقتاش راح تزيدي تعطيه ياكل اون بروشين فوا دونك انا جو مانج 6 فوا باغ جور جو
Je mange à 9h30. Je mange vers 11h30 midi. Voilà. On vers 3h, je prends une collation. On va de la chaîne, tu as un peu de temps. Une chose importante, l'achat, mais tu as un peu de temps. Mais tu as un peu de temps. Nous, dans la culture, l'achat, l'achat, tu ne peux pas le prendre avant de dormir. Tu peux prendre une collation, un fruit, un petit dessert, un petit yaourt, avant de dormir. Pas juste avant de dormir, mais l'achat, le repas lourd, 3 heures avant de dormir. Il a repris à l'Hadash, coule 3 heures avant. Il a repris à 2 heures du matin, mange 3 heures avant. Anna, je mange maouladé, la chef d'Aranta entre 5h30 et 6h du soir. Pas après. Il y a des exceptions. Tu vas te. Je sais pas, vous avez fait une activité en tout cas. Mais il faut manger 3 heures avant de dormir. Ça, c'est très, très, très important. Où est-ce que nous sommes? Je vais revoir les notes. Alors, voilà, je vous ai dit, je me prive de rien. Je mange avec un petit bol et une petite cuillère. Oui. Je mange de tout. Un algazoz, ma amdi haja fih, mais des fois nitchahah, des fois j'ai vraiment envie de drap kas selecto ou la kas hamoud boualam. Je le fais. Bessah ndirha une fois par mois, une fois tous les 2 mois. Ma nchrbouch ana. Nchrbou d'diet, hawlou d'diet khatr fih barcha sukker hadaka. Ana pour moi, je bois de l'eau. Même qui n'a pas les restaurants, même les trucs, je prends de l'eau. De l'eau, de l'eau, de l'eau. Drak ila ntou ma andkomch معناتها تحبوا تشربوا انا لي جو تاني ما عندي حاجه فيهم سي تري غار سي غار هذوما معبين بالسكر معناها الحاجه الاوكازيون وبيك يور باتلز معناها الحاجات اللي تنجم تتخلى عليهم خليهم دو كوتي وهو يقول لك ويديد اغزر بور لي فارين والسكر شفت الفست هذيا فست معناها ما تاخذش مقرونه اكثر من هكا ولا كسكسي اكثر من هكا والبروتيين قد يدك معناها يا اون اسيت وي يا اون اسيت عندك لا بورسيون دو فروي اي ليغوم تكون توجور كبيره les légumes et les fruits, la protéine ou tout ce qui est pâte ou lapin ou là, c'est la plus petite portion. Donc voilà, on a parlé du cerveau qui va, voilà, ça commence avec le cerveau. Anna, je ne me pèse pas, je me pèse rarement. Tu la fous le misère. Anna, coule jumra. Coule jumra, tu la fous le misère. Des fois, une fois par mois, des fois, une fois tous les 2 mois, deux fois, ça dépend. Mais je ne me pèse pas et je ne me stresse pas. Mes grossesses, j'ai pris les 3, 22, 23, 24, en tout cas pas moins de 23 kilos. Après la grossesse, je déconseille Hezmo tout de suite. Voilà, je déconseille. Après, ça c'est mon conseil à moi. Chacun son expérience. Anna, je vous déconseille Hezmo après un accouchement. Voilà, pour des raisons de santé. De un, vous venez d'accoucher. خليو لو كور تاعكم يرتاح خليو لا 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 بارتي انتيم ال سو تتبرى خليو روحكم خليو دوني لو طون دو غيرير فو زافي دوني نيسونس دوني لو طون دو غيرير دونك كي تحزمو فو زالي تشبحو كاع كرشكم سا فا دو ان بوغ افوار اون ديسونت دورغان فو بوفي افوار دي بروبليم دانكونتينونس حاشاكم دونك فو بوفي توليو فو بوفي با فو روتينير بوغ الي او تواليت ça a beaucoup de mauvaises ça a un grand impact. Oui madame vous êtes la peau تاعكم 9 شهور وهي تتجعد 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 ومن بعد تروحي تحزميها هذاك لو تيسو تاع لا بو تاعكم ومن بعد يترخى يولي ليجي يولي حابط دونك انا جو نو ريكومونت با تحزم tout de suite après l'accouchement خليو لو كور تاعكم يبرى après 3 mois 4 mois انا personnellement نحزم mais je ne mets pas le hizam, je mets 1 heure par jour, 1 heure et demie, des fois je ne mets pas, mais je ne mets pas dans ma tête. Tu sens que ça a aidé, ça a aidé la différence. Oui, personnellement, je l'ai ramené pour vous le montrer. C'est un truc comme ça que vous avez, je ne sais pas si vous pouvez le voir, il hizam comme ça, il y a plusieurs compartiments, il hizam comme ça, il est spécial pour
pour le après l'accouchement. Ah, bah هذا حتى للظهر هذا. Voilà. هي للظهر هي هذيا vraiment يحزم لكم نو هذه c'est pour accouchement. اي دونك سي pour après l'accouchement. مو الظهر نتاعك يوجع باش تدخل الكرش زاده. هذه c'est ça c'est après l'accouchement. اوكي. هذه c'est vraiment pour le ventre باش يلمكم كامل تلم كاع هذاك كاع لو truc mais كاين كيما اللي عطيتيها لي la ceinture pour grossesse pour le dos spécial okay. pour le dos qui maintient le dos باش ما يوجعكش ظهرك اوكي هذه نستعملها شويه مي اللي استعملتها بزاف سي سا ici هذه اللي تعرق تعرق اكزاكتومون هنا في هذيك لا ماتيير اللي تعرق نديرها كي نكون ندير الميناج كي نكون ندير الميناج نلبس هذه فوق اللحم هذه تقدروا تلبسوها فوق الحوايج انا كنت نديرها فوق لو تريكو هذه بون بلا ما نوري لكم ليكزامبل هذه لا سانتور جي لي اشتي عند مارشال واقيل 15 دولار ولا ميم با 10 دولار ولا تعرق دونك نلبس هذه وندير الميناج تاعي ونشطح ونرتاح ونطلع الدروج ونهبط كي نحيها نلقاها تسيل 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 توت سويت لا دوش ما تخليوش هذاك العرق ينشف عليكم ديريكت بعد السبور حتى انا دوبا مروح احلى direct. دوش هي اللي تنحي تنحي التعب وتنحي لك العرق اكزاكتومون توت سويت لا دوش ندوش نحي كامل هذاك العرق دونك سا جو تروفي كسا مارشي مي هذه نستعملها بالك ابارتيغ دو 6 mois 7 mois حتى خلاص جو سون كو جو سوي كومبليتمون ريتابلي الحمد لله يا ان اوت ان ديرني بوين جو كرو اي سا فا اتر الحمد لله يبارك جو مي بيز انا لا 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 اوكي دقيقه شتي انفاي لحقو جوست دو قلت لك لحقوا جوست دو بون سي با غراف جو في سي دو مون رابلي اشطيح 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 انا شو بيرسون كي ادور دانسي دونك بور موا سي سا مون سبور جيم با لي للجيم جيم با نجري في التابي جيم با الجريان اصلا جو بريفير مارشي دونك ا بار اشطيح Je sors marcher avec mes enfants dans le quartier. De temps en temps, je fais du vélo, mais c'est pas hadja régulière. L'indira qui m'a dit, chaque deux semaines le gym. Anna, ما سي با مون كي تشوف كي تشوف ريزولتا والله تولي لك ادكشن السبور والجيم نو مي جي جو فوا ديجا سي دير جي با بوزوان جي با يو بوزوان بالك بلو تار يعمل تشالنج ويجا معايا جيم با فيغ جيم با لي او جيم طويل انا نعمل لك جو انا جيم وين كاين ناس هكذا وكاع يديروا في الماشينات اون اي ديفيرون شاكان كومون اي في انا سا مي مانتيريس با الي او جيم اي فير دو سبور جو لو في شي موا تقدروا ديروا لو بيلاتي تقدروا ديروا اليوغا تحطوا اليوتيوب تحطوا دي فيديو في اليوتيوب تاع ستيب تاع زومبا تاع تو وفما حتى اللي كيما اللي وريتهم لي وداد اللي من غير exactement. من غير ايكويبمنت vous avez pas besoin d'équipement vous avez besoin de rien vous avez besoin d'internet une tenue de sport حاجه ليغينغ وتيشيرت vous faites votre sport à la maison mais تبان لكم حاجه كبيره مي سي تري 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 فاسيل essayez le même وليدك راهو بيبي وقاعد قدامك يلعب اعمل حتى نص ساعه par jour ماشي حتى نص ساعه نص ساعه سي سوفيزون si tu fais une demi-heure tous les jours c'est extraordinaire tous les jours c'est extraordinaire Anna je fais ma demi-heure ou plus de danse tous les jours بالك يا دي جورني وين جو سوي دور جي با لو طون ولا مي مون ميناج لو في افيك لا دونس انا ندير الميناج من وبعد عندي شطحه تاع 15 دقيقة من اي بي سي سا سافي 10 مينوت دقيقه دونك فوالا دونك استغفر الله يا ربي عندك بوان باش تحكي فيه كاسكو جو فولي فو دير اوسي Ouais, voilà, la danse vraiment ça aide. Défoule-toi, je t'ai n'importe quoi, je t'ai Bailia, je t'ai Stipe, je t'ai n'importe quoi. Le plus important, c'est de danser, c'est de bouger. Movement. Tu vas suer et c'est le plus important, c'est de suer et c'est un sport. Après, il a répété de redmer les abdos là. Tu peux danser sur du reggae, sur de la il y a des musiques pour la zumba. Garde les hits Tu fais bouger tes hanches. Et tiak. Tirez d'arc, y a madame, ben chef. Qui tirez d'arc, ben chef, raki de redmer les bras, les abdos et les cuisses. Avec le mouvement tiak, sans frottoir. Pas tous les jours, bien sûr, mais
C'est un sport complet. C'est un sport complet. Qui te connaît le parking, par exemple, tu as acheté quelque chose, mais tu as stationnement juste à côté du magasin. Stationne plus loin. Tu vas marcher en rentrant, tu vas marcher en sortant. C'est vrai que mes chihadja énorme, mais c'est une petite routine. Tu as l'hygiène de vie de tous les jours. Les rahats بدل عليك. اطلع في الدروج ما تطلعش في الاسانسور. اطلع في الدروج ما تطلعش في الاسانسور. حد ما يعمل هذيا. Exactement, c'est ça exactement. Il y a un autre point اللي حبيت نهضر عليه ثاني il vient de disparaître. استغفر الله يا ربي. Donc c'est ça, قلت le parking, ما تباركيش الكهرباء بحدا الواحد, باركي كهربتك بعيد, امشي. Tac tac tac. Ah oui, voilà. Par rapport aux femmes enceintes, très important. Tu as pris 9 mois pour atteindre un poids X, 15 kg, 20 kg, 30 kg, les houas. Il ne faut pas stresser, et je sais parce que je suis passée par là. Quand tu accouches, Anna, personnellement, je prends 2 ans pour perdre le poids de grossesse. Je perds blaqal. Ou qui m'a dit tout à l'heure, à un moment donné, on stagne. Il y a un point qui est fait. Même il a plus d'efforts, je ne suis pas plus. Parce que le corps, il a décidé de faire. Donc, tu vas continuer. Et après, tu vas vouloir faire. Une chose autre. Ne fais pas attention à ce que tu vois sur internet ou sur les réseaux sociaux. Ou lave ton entourage, tes cousines, tes amis. Ou le tête, mal à reprise encore de mannequin. Kul wahda kifash khalqa rabbi. Kayn li ana la dernière grossesse, j'ai pris du poids après l'accouchement ktar min ki kunt enceinte. J'étais 74 nhar l'accouchement. Qui est le spétard coûte 76. Parce que je fais de la rétention d'eau. Je suis à la maison de la maison. Je suis à la maison de la maison. Je partage avec vous qui est le spétard avec mes accouchements et tout. Donc je fais beaucoup de rétention d'eau. Donc qui est le spétard coûte 76 kg. Donc c'est vrai que qui nous voulons d'eau, là, c'est le bébé, on n'a plus le ventre du bébé. Voilà, avec les avec le premier, après dit quand j'ai accouché 10 kg tahou direct. On va être 13 kg blaqal. Avec le troisième, 74 khrejt le spital 76 kg avec le bébé li khrejt le placenta li khrejt ou gaou chtna hamni à cause de la rétention. Donc qui m'a dit avec l'exemple, tu as ta cousine ou la ton ami ou la les réseaux sociaux, elle a accouché même ou la taille mankamel. Tout le monde est différent. Et bien, une note dans cette note, c'est que tu commences dans la vingtaine, le métabolisme de toi, qui est comme dans la trentaine, et pas comme tu commences dans la quarantaine. Exactement. Pour te diminuer en plus de temps, parce que le métabolisme de toi, exactement, slows down. Voilà. Et quelque chose de très important aussi, tout le monde est différent. Quelqu'un qui a un peu de ventre, quelqu'un qui a les hanches, quelqu'un qui a tout le monde est différent, elle grossit. Donc, quelqu'un qui est à la base, qui est avant d'être enceinte, elle n'avait pas de ventre. Donc, elle a créé des frères. Tout le monde qui fait, ne vous comparez à personne. Ça, c'est très, très important. Mais tu fais des coups. Ah, Shinti, un autre message très important pour les gens autour des femmes enceintes. Quand elles accouchent, ne faites pas de commentaires à le poids de l'homme. Mais je sminti. Ah, mais elle me chinti. Ah, je sais pas quoi. Ils ont une pression à l'abd. Ça sert à rien. Est-ce que ça va changer quelque chose qui dérive le commentaire? Au contraire, il y a mal à elle se voit, elle sait. Ouais. Donc, c'est un commentaire qui n'a pas eu lieu d'être. Tu n'as pas besoin de faire ce commentaire. Ah, drôle, la pluie, le beau temps, ne parle pas de son corps. Même il a jeté à ou la tred l'éléphant ou la tred l'hippopotame. Ne fais pas de remarques sur son corps. Hadi de 2. De 3, ne vous pressez pas pour perdre du poids. Blaqal bak, rbahtou fi 9 shahr, meddou rohkom au moins 1 pour perdre. Ne faites pas de régime draconien. باش طيحوا 20 كيلو. Surtout اذا ترضع، ما فماش ريجيم وقت اللي ترضع، لازمك تاكل. تاكل، il faut que t'aculez, mais t'aculez bien. C'est pas la quantité, c'est la qualité de ta chaque étape. Voilà. Qui te redit par exemple, hada ta arda, c'est un sujet où je vais faire une vidéo spéciale allaitement. Donc on va parler de ça. Mais voilà, ça c'est un voilà, ati rohak el waqt, voilà, ati rohak el waqt. Exactement. Ma tbi'h ta wahed, écoute ton corps.
la volonté qui t'habille rohak, c'est toi qui commandes, mais si le cerveau t'est à te commander, tu vas te dire, ok, je veux grossir, c'est pas un miracle. Mais si bin lila ou nhar, trop les... grossir, à de l'axe, tu peux je veux si tu... grossir. Ah oui, pardon. Si tu veux, voilà. Maral Mr. Puffs. Tu veux grossir. Exactement. Si tu veux maigrir, fixe-toi un objectif réaliste. Ne te fixe pas un objectif téléfilm. Ou tu sais, il y a des chiens de 20 kilos par semaine, ou les régimes, c'est bizarre. Parce que les régimes, qui te coûtent les rochers de chair, ben là, tu vas voir un résultat. Mais un mois après, tu vas reprendre les kilos. Donc, perdez rien, voilà. perds progressivement, mais tu vas voir les kilos. Ça, tu vas les perdre de l'aql. Ça va prendre du temps. Mais une fois que ça part, c'est parti, ça ne va pas revenir. Des fois, on chauffe rohib bliaranigi. Exagéré, on chauffe bilma. Il chabba. Ou alors, on chauffe bel repas. Ou là, tu peux. Bel repas, mais une demi-heure hagdak. Oui. Mais surtout, il faut éviter. Hadja, il y en a un qui a dit les teklou bilma. Pendant que tu teklou, tu chauffe bilma. Ou juste après le repas, tu dois boire le casse d'alma. انا هذه الله غالب جي با بي لو فير باسكو نشرب في وسط الماكله ونشرب بعد الماكله اوكي لو كان ما نشربش كاس ما هكذا كبير بعد الماكله اي سي تري موفي باسكو هذاك اللي خرج الكرش بون وي وي دونك فوالا سمحوا لنا طولنا اونكور اون فوا مي الله غالب J'espère que vous avez aimé ce live. Je vais vous l'enregistrer. Oui. Laissez-nous les commentaires. Qu'est-ce que vous voulez voir? Qu'est-ce que vous voulez comme sujet? De toute façon, on va faire le tour. On va parler de l'éducation des enfants. Oui. On va parler des relations un peu plus approfondies. Je veux dire la différence entre le Maghreb arabe et le Canada. Exactement. Ça, c'est une très très bonne idée. Voilà, les avantages ou les inconvénients. Exactement. Tu as la vie à l'étranger et la vie. Bledna. Exactement, donc on a beaucoup d'idées. Inch'Allah, ça va être une vidéo par semaine et à chaque fois, ça sera un sujet différent. Keep it real! Keep it real. Voilà, qui m'a coûté chauffe spontané, sans montage, non. Sans texaras, sans rien du tout. Et tu es farhana bleu montage. Farhana, ma kdebcha ali, j'ai pas le temps là. Hey, meskina, hey, wallah, quand j'ai t'naref, n'amel kifa, quand tu sais correct. Parce que Hadi, c'est-à-dire, il y a des vidéos, laisse-moi structurées, mais des vidéos comme ça, on peut les faire en live, on enregistre le live. Voilà. Ou Hagdahna, on partage l'information parce que j'ai beaucoup, beaucoup d'informations à partager avec vous, les Kdrouifidoukoum. Hiya kif kif. Oui, on a fait sport, on a joué à l'école. Voilà, exactement. Donc, au lieu de nous faire avec l'information liée, vous me posez tout le temps des messages, surtout sur Instagram, we did see, we did ça et tout. Ou à chaque fois, on répondait à tous les messages. On aimait comme des vidéos qui traitent du sujet Hadek, mais ma cache le temps malheureusement. Donc voilà, ça va être comme ça, des petits lives, enfin des grands lives. Quand on a les questions, les gens que je traite dans la subscription, ou alors quand ils ont des questions, c'est ça, vous pouvez laisser en commentaire. Non, on ne voit pas, mais les commentaires ils montent. Donc si vous avez des questions, okay. Laissez-les dans les commentaires. Donc on va arrêter la vidéo, on va lire les commentaires et on va vous répondre, Inch'Allah. Voilà, mais là sur ce, moi. Bye bye. Attends, share. Mais ça, on est en live. Je sais pas. Attends. Ah, je sais pas comment on arrête les lives. Ah, on est en chat. Je sais pas comment on arrête les lives. Mais je ne peux pas. Amel, insel al extra. Are you sure you want to stop streaming? Wait. okay. Share. Share how? I don't know.